اسوس ڈاکٹر صبا زاسترہس مز ملاقات گو ایمس سی دیوس انجیکشن کران مر با کیا اس کران اکثر اوسی خونی کڑان تا کیا ونا ٹیسٹ کرن خد سوری ہسپتال اس مز ریشن اوس جان اصل پڑن لباس ہے نا یلتی انجیکشن کری اس ونا ایمس دبن اسوس نیر کلمہ ایزی پرن لا الہ سيد سيد وزيف ديوا هذه كلمة طيبة زي بران قص وش خدا كرينا شفاء هذه كلمة طيبة بران الله أكبر كم دكتور إيش كم دكتور إيش هذه دكتور من أي بريك فاست يل كارك بات خيز دوا فول هو فاست يل كارك بات خيز دوا فول مينه ऐसे भी देखे ये मनाने सुबह नमाज यल परक बात खेज दवा फुल दवा सीध सीध तरबियत इस्लाम बड़ी मन सुभान अच्छी सीध इस्लामी तरबियत अच्छी सीध इस्लामी तरबियत كلمة طيبة سيد كري وفادري ام كلمة طيبة خاطر حضرت سمية سانين ماجن بنن کیا شمتا گا کچھ نہیں آتا ہے انہیں صرف غیبت کریں صرف فیشن کرن صرف سن صرف پلو ایت کن نئی نئی رواج پلو انجا چیت پر تو کریو یت پر نئی نئی فلسف الا مانی وما فیها یہ کیسا دماغ ہے منی تی تی بگا تی صحیح حضرت سمیا یہ کلم پر حضرت رسول رحمت تاریخ اسمان چھئی گوڑن شہید یس کلمہ طیبہ پر شہید گئے ذرا زور سے بولو یہ چھ گڈ نیچ زین یس اسلام اسمنس کلمہ پت نبی سدس دین اسمنس اتن پت گڈ نیچ شہید یس سچ حضرت سمیا رضی اللہ تعالی عنہ امس کیا کرو بو جال یت پای مبارک است گنس راز یور گنم گریس یت پای مبارک است گنن راز یور گنن بیگز گریس ام پتلون تیر کما تم وچو کلمہ طیب پرن والن کیا کر سمیا ونچی موت لات مانن خدا عزامان خدا یغوس مان خدا دبن نا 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 یس ام کلمن میں جلا شو دیتمت یس ام کلمن میں عشق تو محبت شو گمت یس ات کلمہ سید لگا شو گمت اے ابو جہل اس سے بھی سنگین سزا بتا بس سے رٹن خطر تیار مگر کلمہ لا الہ الا اللہ تراؤن کی کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ تراؤن گرین آو چوب دن تیر کمان آو لگا جسمز گئی زیس مگر زبان پر چلائی لائی